هذا الزامل إهداء من الشاعر قيس مهدي، والأخ أبو مشاكل النجم، والأخ أنس مالك القلح، والأخ نجيب البصير، والأخ مبارك الغيثي، لفخامة العريس محمد عبد الله الشرماني. فألف ألف مبروك. اليوم ذا يوم الفرح، لابد ما نفرح سوا، في عرس راعي القبيرة يا حاجسي لا تنطوي. مبروك مع جو السما غيب ومرة الدوا، الكل والريحان ومع الزهور ما يحتوي. مبروك لك يا اخي محمد حاجسي شوفه نوى، يكتب وينطق تهنية لك ومن شانك نوي. محمد المغوار بن عبد الله اللي ما هوى، غير الشرف والعز والناموس غيره ما هاوي. اشمخ بعرسك واحتسب واشتد باتل الدواء، تنسى العازم بعرسك حامل لازم تختوي. واحنا رفاقك جانبك ترعب ومثل اللي جوى، واحنا سلاحك بالمدد وترعى للخصم الغوي. واحنا الحراسة والحرس واقسم بخلاق النوى، لا نجعل الفرحة صداها من سمعها مضوي. مبروك يا من فرحتك ما قد في أعلى مستوى، والكوكب الأرضي ساطع نوره بعرسك يا خاوي. مبروك يمنى الكون لك يا نجم ساطع ما طوى، مبروك لك يا تاج راسي في الزمان الفوضوي. اشمخ براسك وارفعه في هيبتك كان نوى، ولا حدا ما يشبهك لو تروي الدنيا لوي. انت الامير انت الملك في عاشر العز احتوى، وانت الذي في موقفك فزعه ودافع معنوي. واليوم يهناك الفرح من بعد طيشك والغوى، يهناك عرسك والمنى والحلم ما يستوي. تستاهل الفرحة ومهما ما نقدر دوا، تسعد حبيبات عاشرها يا من ما تكتوي. من يقربك كأن من الجنة يا رب ترتوى، وفرقتك كأن جهنم نار حمراء تشتوي. كيف اوصفك في قافية صلى وما فيها خوا، كيف امدحك واقدسك في قافياتي واحتوي. اعجز على وصفك وما الحاجز الحب التوى، لأنك أغلى من كنوز الأرض في كوكب سوي. مبروك لك يا أخي محمد حاجسي شوفه نوى، يكتب وينطق تهنية لك ومن شانك نوي. محمد المغوار بن عبد الله اللي ما هوى، غير الشرف والعز والناموس غيره ما هاوي. اشمخ بعرسك واحتسب واشتد باتل الدوا، انسى بابا العازم بعرسك حامل لازم ترتوي. واحنا رفاقك جانبك ترعب ومثل اللي جوى، واحنا سلاحك والمدد وترعى للخصم الغوي. واحنا الحراسة والحرس واقسم بخلاق النوى، لا نجعل الفرحة صداها من سمعها مضوي.